پيارا شاگردو ٿر ايجوڪيشن يوٽيوب چينل ۾ ڀليڪار آئون آهيان ڪرشن پرمار. اڳين وڊيو ۾ اسان سنڌي ٻئين ڪتاب جي سبق اوڻيون جي مشق ڪئي هئيسين. اڄ اسان سبق ويهون پڙهنداسين. هن سبق جو عنوان آهي ريل گاڏي. هن سبق ۾ اسان اهو پڙهنداسين ته آڳاٽي زماني ۾ هڪ شهر کان ٻئي شهر تائين ماڻهو ڪيئن سفر ڪندا هئا ۽ ريل گاڏي جي انجڻ ڪهڙي سائنسدان ايجاد ڪئي. پاڪستان ۾ پهرين ريل گاڏي جي پٽڙي ڪٿي وڇائي وئي ۽ هن سبق جي لفظن جي هجي ۽ معنيٰ ڪنداسين. اچو ته پهرين سبق کي پڙهو. سبق ويهون ريل گاڏي. آڳاٽي زماني ۾ هڪ شهر کان ٻئي شهر تائين وڃڻ لاء ماڻهو گهوڙن، اٺن، گڏهن ۽ ڍڳي گاڏين تي سفر ڪندا هئا. ان ۾ گهڻو وقت لڳي ويندو هو، پر هاڻي اچ وڃ جا ڪيترائي وسيلا موجود آهن. انهن مان ريل گاڏي به هڪ وسيلو آهي. ريل گاڏي ٿوري وقت ۾ هڪ شهر کان ٻئي شهر تائين پهچائي ٿي. ريل گاڏيء ۾ انجڻ ۽ ماڻهن جي ويهڻ لاء ڪيترائي گاڏا هوندا آهن. ريل گاڏيء کي انجڻ ڇڪيندي آهي. اڳي انجڻ ٻاڦ تي هلندي هئي پر هاڻي ڊيزل ۽ بجليء تي هلي ٿي. ريل گاڏي لوهه جي پٽڙين تي هلندي آهي. مسافر ريل گاڏين کانسواء مال گاڏيون به ٿينديون آهن. مال گاڏيون وڏا ۽ ڳرا سامان کڻي هڪ هنڌ کان ٻئي هنڌ تائين رسائينديون آهن. ريل گاڏيء جي انجڻ جارج اسٽيفنسن نالي هڪ سائنسدان ايجاد ڪئي. اسان جي ملڪ ۾ پهرين ريل گاڏيء جي پٽڙي ڪوٽڙيء ۽ ڪراچيء جي وچ ۾ وڇائي ويئي. ان کان پوء سڄي ملڪ جي شهرن کي. ريل جي پٽڙيء وسيلي ڳنڍيو ويو. اڄ به ماڻهو سير ۽ سفر جي جديد سهولتن هوندي به ريل گاڏيء ۾ سفر ڪن ٿا. هاڻي اچو ته هن سبق جي ڪجهه لفظن جي هجي ۽ پوء معنيٰ ڪريون. موجود، ميم واو زبر مو، جيم واو پيش جو، دال زبر د. وسيلو، واو زبر و، سين يي زير سي، لام واو لو. انجڻ، الف نون زير ان، جيم زير جي، ڻ زير ڻ، انجڻ. ڇڪيندي، ڇي زير ڇي، ڪاف يي نون زير ڪين، دال يي زير the, ڇڪيندي. ڊيزل، ڊي يي زير ڊي، زي زبر ز، لام زبر ل، ڊيزل. بجليء، بي زير بي، جيم زير جي، لام يي زير لي، همزو زبر ه، بجليء. پٽڙين، پي زبر پ، ٽي زير ٽي، ڙي زير ڙي، يي زبر ي، نون زبر ن. ٿينديون، ٿي يي نون زير ٿين، دال زير the, يي واو نون پيش يون. رسائينديون، ري زبر ر، سين الف سا، همزو يي نون زير اين، دال زير the, يي واو نون پيش يون. اسٽيفنسن، الف سين زير اس، ٽي يي زير ٽي، في زبر ف، نون زبر ن، سين زبر س، نون زبر ن. سائنسدان، سين الف سا، همزو نون زير ان، سين زبر س، دال الف دا، نون پيش نو. ايجاد، الف يي زير اي، جيم الف جا، دال زبر د. سهولتن، سين زبر س، هي واو پيش هو، لام زبر ل، تي زبر ت، نون زبر ن. هاڻي اچو ته هن سبق جي ڪجهه لفظن جي معنيٰ ڪريون. ريل گاڏي معنيٰ لوهه جي پٽي تي هلندڙ گاڏي. آڳاٽي معنيٰ پراڻي، اڳئين، زماني معنيٰ وقت. سفر معنيٰ مسافري. وسيلا معنيٰ ذريعا. موجود معنيٰ دستياب. انجڻ معنيٰ ڪل. ٻاڦ معنيٰ آبي بخار. ڳرا معنيٰ وزندار. هنڌ معنيٰ ماڳ. رسائينديون معنيٰ پهچائينديون. سائنسدان معنيٰ سائنس جي ماهر، ايجاد ڪئي معنيٰ ٺاهي، وڇائي معنيٰ پٿرائي، وسيلي معنيٰ ذريعي، ڳنڍيو ويو معنيٰ ملايو ويو، جديد معنيٰ هاڻوڪين، سهولتن معنيٰ آسائشن. پيارا شاگردو! اڄ اسان سنڌي ٻئين ڪتاب جو سبق ويهون پڙهيو آهي. ايندڙ ويڊيو ۾ اسان هن سبق جي مشق ڪنداسين. اڄ جي هي منهنجي ٺاهيل ويڊيو توهان کي ڪيئن لڳي؟ جيڪڏهن پسند اچي ته لائيڪ شيئر ۽ ڪمينٽ ضرور ڪجو ۽ منهنجي ٿر ايجوڪيشن يوٽيوب چينل کي سبسڪرائيب ڪجو. مهربانيون.